IHMS. السلام عليكم ورحمة الله وبركاته. سقدركم مزيت ودت قايتش ميسي جاي سنيا تأي رحان كنت سويسال اور سلامة سنيا بوردخو حوجي بالمسنة برنامج سنيا بي سنيا داي حوازي حاجاش بيزن شحنو كوت وكراشو نقرب الخزاني خنال ميقلتين المتكحل قسات الزال حرقاوت بي تأبزاشني وكرو نقرب الخونا بحرزوم حدنت وسيل زال حرقاوت بي تأبزاشني وكوت تاين وكرو قبعني لخزاني خنال خير مراخيخن لخكلانا يا اتشيميس چانال زنياو سبسكرايب لايك وشير تاشو نكوت قدربنت حبرانا المتكاحل الجسات زل تفتفا زل بردا زل في حما زل ماجدا زل تأللا زل نيزفا زل بوأتا زل تسافا زل تأفا زل ركحا شجري بزبلحا زقح ماتو مقراو وغيركو تزت أبابا شربان شرب سجران حق وابات الزيت لايبا شجر بزكتنا سرات حال بحالنا متوادد متكاحل حدنتو نديد زانا لام قف بزودكا رخيص زيك إحخاننا موشة بزيت تش ياشو زيت توكي يمسلي بيليت زي مسلي بيادكي يوقو زيت ريمتي يتغانيو يروحكي مانتو يدلحي زلمانت لفكي حدنتو تلوت متكاحل ديدنت يبكي دم بكيت يتني بزال قدراو زي حلبا كمحر قرنت بي أمت زدببا المتكاحل زرت مانت زيك ألبا لالو كرام خادو يتكيب تسور إلي المتكاحل قسات بي خان نسينا قلي كم تحيلي كزال قلبي نور لتكر كشكم بوش يخطر زال إيكاد نصو إحر أمت زمرمرا صبر لاي بطر لاي واتحيوري مسنت لأبار روح قدال ملساي خادزو ياشزا الحبار المتكاحل راتبي متماقد متليحات حدنت كيباج بي مفتق مزلاحات قربان قرب بي متباخت متفالت عطيبتك إشنا تفتش متاشا دموا دد حرق بح قشاش كت متكشاشا قماشو قشاش فون مناوط اللي مخشا عطيبتي حور تلام متكلالب فرشا روح ودادنت الاسبي
أنزاخو يخنباي أنانينت إشوت أنوك أخباينت واي زداي خيار خشي زخاد خيار حرفت إحر إلامتشي المدابل سنت المتوادد زرت المتكاحل قسات بدريام كتت براج حميو ززايدا حقو زيت بيج شكيو زيغردا ساي لما يتأمسي واي بيزبردا داي حواز نباروتو سينا بيزي أغدا أسلي وأساسو زخات خادو مبل مانتو مديدا زلمانت لمشوكل زتزات بح أداوة منت زو زيتك إيبل رحزو زلمسلا زلتا بزتك إيكالا المتكاحل قسات تفنزو أتحملا مسنت داينتو ددو زفززا زدايك إنا أوتلي حق بزلتريغزا شورت أف حجاجوت بي فتنواي زيغيرزا إميجنت ديدنت بي غربان غرب بزرغزا محجيجوا مثال زلاش قرموزا المتكاحل قسات كنا زيت وغزا ينو زتفاء يجي بزاشو كحل المتكاحل قسات زوم دلومين تبلل قامي لشحد كت حاج إحر زلل دائم إليد كودو حرر حمول غوغا ورطنت بي بايو يقام لحل چلماو مبيرن ليم مخطوط يتلاحدو حل نسريو متقامس ليم دد بي الشوق لحل جيسنت كرام ليم كحلي بيت ريقزو حل دد بي الشيلم حل سقدر خمس ودت خاي تشميسي جايسنيا متخيت البيم حدنت وسيل زال حرقاوت بتابزاش ነው ይቅሩ ገባኒ ለሆና حدنت وسيا حوجي حبرياج فكح ساي إيلداج جيش لماي أشيتاج حري ويجولداج ددج آي قبراج طبيق مخزوياج حري ويجولداج نور برنا مخطوطاج كنا تشوكلو ما نسيو مكي رحلي يتقيم اللي دوسو دد بمتقامسلي اللي واقاقزو حق بملايلي كمي قد نسيب زيو حوجي محيسبي وسي يلالو واتي كوبايتي بي كنا اوتما قطفون إنيو أكنيونا ملح حق داندي بي داي بأليتونا إيقوت المنور بي ساي بأروؤنا كحلوا حدنت ددو أم سربونا بيكتب نسوچكوت
ኦርነት በቄምሱና ባድዋ ኡመት ደዱ ቲኢቢያ ቆሽቡና ዘልሓቢ ሓቢቤ ውርሽ በመትዌደር ሊማይ በመውጣዕማ ጠበቀት በመትነኸር ፈደምት ዲድ መኽነቤ ሓሉ በመትአቀር ዛሉ ማሕደግማ ዘሌል መጭራረቅ መሳመት መበልማ أحدنت بمروحك نفقي على تريخبام فريو موي مسيدك نفقي على تريخبام فريو موي مسيدك إسالنا زليلنا بزالنا حرقنت مقس جي سنة مقس زلدق سحنا بابوشة وشنا على تأملت أنا حوجي حبرياج فكح ساي إيلداج يش لماي أشيتاج حري ويجولداج كميك أد نسيب زيو حوجي محسبي وسيلالو واتي كوبايتي بي ونفيت بمي مسجا أيخون إني ألف زي موك أنكي بابا مخنيوك على وانكف حفتوا دقتلي ينبر ظاهر حدف إن يوجول داتشو أتوشنا كف كحلي واحد نت يخني إني ألف المتكاح المتشي حرري ومحاتيو داي حواز كراماو فتنة بشي لميو مقس يبرسيزال حبي بيت ألفيو رحزو يدي الحزال زارزو قفربيو ما نتزو يدكيشزال نتو أسراج أبيو كتوانت كرامة ددزو مرسبيو مام وصفدو دمما إشيشن الحجة زيوك منو خاشا زاكان على بيجا بالوت صحلونتا روحو يتيش ججا زال نبيو حالتو حكيم بنحيجا يلالو جيو والداج هوجي حبرياج فكح ساي إيلداج جيش لماي أشيتاج حرري ويجو والداج كميك أد نسيب زيو حوج محسبي وسيلالو واتي كوبايتي بي زمان لتمچاچو بالوت صحك انتا فانكزو بمليتا روحو مدلح ألتا إحري من وايلي زلمليتا مليتا خلاف وافرق بي مليت أو مكبطة شرط أفدان ديليتوت إنيو أزلاحتا حرري دمانا لي تبتزي تحيلا دموس تشيخ لزال حوش زت ألالا متكاحل متوادد فدمتي زون فولا أحدنت بمسامت بجيح نفقي حلا أحدنت بمسامت بجيح نفقي حلا أحلاشو يوك ألكا دينت بمسيدك حلوى إناد بي ورش بمتفلك أحدنت كحلي بي دد بلبك أرملح لماي بي مقس لنا تحيلك دي سنة كرامة جدير زيت قدرة متوادد كحلبي نسري وزنسرة أكلي متقازبي داي بزنبرة حوجي متليايبي دوسو أمررة حوجي متليايبي دوسو أمررة يلالو جي والداج حوجي ما وردياج فكح جيش أشيتاج حري وجو والداج
ወሲየ ኢላሉ ዋትኩባይቲቤ አትኹኑ አኻኻች አቂመ ዘላቃ ደዲም በክል ሐጅኔኹ ፈረቃ ፈረቃ ምጡቅሳ ነዋቴ የሱነት ሰደቃ ይላሉ ሐረሪ ውጅ ወልዳች ሆጂ ሐበርያች ይሽ ሊማይ አሺታች ፍኩሕ ሳይ ኤለዳች ደድ ጫየ ጉቡራች ጠቢቅ መኸዙያች ኑር ቢርነ መኽቱታች ሐረሪ ውጅ ወልዳች ሽሜቀድ ነሲብ ዚዩ ሆጂ መሄሰቤ ወሲየ ይላሉ ዋትኩባይቲቤ የሰማዕ ነጋሪት ህዬ አንቲ ጠመስ ሐሪነት መዳ ሐሻ አይትሔወስ ናር ንቡር ፈለክዝኛ አበደ አይትዳመስ አልፋች ዓመት ታሪኽ ዓመት ቢአይ ቢረስ እኛው ይጅወልዳች ቤ አሐድነት ዝኛ ድገስ እኛው ይጅወልዳች ቤ አሐድነት ዝኛ ድገስ ሰቢብ ይጅወልዳችሁ ደድቤ አሮውና አደዋ ታሪኹ ዲኑ አትሌምዱና ሐያእዋ ሕሽመት ቤ ናሙስ በሼልሙና መትዋደድ መትካሐል ኦርሓል ቤአባውና ነዚፍ ቀልቢ ዝኛው ፈደምቲ ቤቄምሱና ቢቅቲ ቤንሱችኩት ውጅነት ብቼኽሉና አሐድነት ክሕልቤ ደድቤ ይቀሩና ማሕጂ ጀዋ ሚሳል ሐረር ገይለ ኡሹና አሐድነት ወሲያ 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 ቀናዕ ተሾቀልና ማነስኛው መቄራሕሌ ይጢም ኢሊዱሱ ደድቤ መትጋ መስሌ ኢሊዋገገዞ ሐቅ በመላይሌ ሽሜቀድ ነሲብ ዝኛው ሆጂ መሄሰቤ ወሴን ኢላና ኦርምልሕ መገስሌ ወሲያ ወሲያ አሐድነት ወሲያ ዝትገደርኹም እዚ ትወደት ኳይቼ ሜሲ ሂጃይስኛ ሞይዞ ለዝናሬና ብልምሲነት በርናሚዝኛ ኢዴቤት ቦረዳል ይመስል በርናሚጅ ቢያላይ ሳኒ ትራቄሲ አማን ኸይረ ዳብለና ወሰላሙ ዓለይኩም ወረሕመቱላሂ ወበረካቱ።
IHMS.